سلام كلهم عبيتنا أشتون قربانا برحقون زلهم أحواتنا أحاتنا بسم እግዚአብሔር نبارخكم علينا بسم እግዚአብሔር ننفس وكفكم أبزز زلهم بأدراشهم برخات እግዚአብሔር يبصحكم مبار كم تلمود لما عنت دما حبيرنا خاب قال እግዚአብሔር كنكافلنا أرئيس تمرتنا دما محبر أملاخن أقلقلتان بزبل أبز حلفة جزية زي جمرنا يو كنقصلنا እግዚአብሔር يبارككم كيف لنا بابنا كاب قداماي تيموثاوس سالساي معرف قزر 15 زلو كم ببومو كابو تبقيسنا نابنا يلوم عاد تمرتنا خنحلفينا كم زي دما يبل قداماي تيموثاوس سالساي معرف قزري 15 كم زيبل مس 14 تحايز خنبوم نابها قلطيفه خمز مص تسفانا غبركو ازي اصحفلك الله خويلو انت دونغيخو غنا يلو ابتا بيت املاح مالت نايت حقي عندن مسرتن زخونت محبر هياو املاح كما كتقبر كم زغباكا كتفلط فوت الله خويلو انتايلو ابتا بيت املاح مالت نايت حقي عندن مسرتن زخونت محبر هياو أملاح بيت أملاح محبر أملاح نايت حق عندن مسرت بيت أملاح محبر أملاح نايت حقي عندن مسرت بار بزعبا محبر أملاح إنا نمهرمو زيابير كزاربنا حبيرنا نسألي أبونا مسكنك لنا سلاتي سماين مدرن كحلف زي حلف قدس قالكا نباري قدس قالكا نمسكنك لنا منفسنا يزقال زي نفس وقفنا مش منفسنا توهايدو خطقم الناس لومي بتزستمهر قدس منفسكا نقالكا خطقلص لنا نحواتي سمعت دما زسوع اللبو خطبهم ديزي بمولو نعخا حلفنا نبكا لنا ازي من صبو فاركا سلتغبرو تمسكن كابزل عالم نزل عالم سمكا يبارك امين الرايم بار قدسان ابزي ارسنا خمزر انايو محبر املاخن اقلقلتان محبر املاخ ابز حلفه غزي زل عالماويت مخر املاخ كم زخونت محبر املاخ واننتا ناي እግዚአብሔር بغزا زمو زطريا ክርስቶስ نتي እግዚአብሔር زعلملا علامه ختفصم دما نمنفس قدوس كم تركبت ناي ابون ناي ودن ناي منفس قدوسن كم زخنت حصر بزبله رينا نيرنا كم الى محبر املاح تقوم نزون بحاطيرو رينا نيرنا حجون اتوكرنا خرينا ابز حلفه غزي ازي زرعنايو بتخكل تخاتاتلكم انت خوينكم طقامي حسابن طقامي مخرنكم زلو فلوتي እግዚአብሔር ተመስገን ይሁን እምባር ማህበር እግዚአብሔር ቤት አምላክ ከም ዝኾነት ናይቲ ሐቂ አንድን መሰረትን ድማ ከም ዝኾነት ኣብዚ ቃል አምላክ እዚ ብንጹር ቀሪቡሉ ናይቲ ሐቂ አንድን መሰረት ናይታ ዝብል ቃል ተጻሒፉሎሞ ተሐቂ ሓንቲ አማለት ናይዚ ሐቂ እዚኣ عندي نايز حق زيا مسرت مسرتن عندن ناي حدا بيت انت دا تنقانيقو كل نجر تنقانيقو مالتي اورا ناي حدا هنصا نجرات كلتيو مسرتن عندن مسرتن تفريسو تابيت يلان عندن تفريسو دما تابيت يلان سامسون فلسطينيان مسحازو عينو مسون قرو امچرشا اخبا غيروم ناملخهم نامسغنو خلو سامسون انتاي دي غيرو نتقولعا نابتنا عند مو اقربني يلو نتنا عنود مس
رخبن بخلته إيدو بخلته قلصمو أتأميرو بحيلي مش سبرن بخل تدرميسو كابتي بهيوتو زقتلهم بموتو زقتلهم زبزحو كوينم عندي أزياء قداسي عندي حقوق نايسب أزياء قداسي مبار بيت كريستيان نايت حقي عندن مسرتني أبزياء نجارات انت تبلاشيو نجارات كله تبلاشي مالتي سلازي سيطان أتقبقو زقامتا ببوزو حيلو كودقا ليتن معالتن زسعر أواجاتون مخرون دما كابزا مدرزيا مدمساس كم زخوني كنفلت يقبعنا إذا نفلت انت أخوينا እግዚአብሔር አምድር ዝወከሎ ሓደ ነገር እንተልይዎ ማሕበሩ ስለ ዝኾነት ሰይጣን ነዛ ዓለም እዚኣ በይኑ ክብሕታ እንተዳ ኮይኑ ቤተ ክርስቲያን ከጥፋ ኣሎ ንቤተ ክርስቲያን ከባላሽሉ ኣብ ቤተ ክርስቲያን ሰሊኹ ዝኣቱ ነገር ክፈጥር ኣሎ በዚ ምኽንያት እዚዩ ኣብ ቤተ ክርስቲያን ብዙሕ ሓሶት ትምህርቲ ብዙሕ ዘይኮነ ነገር ኣትዩ ሓይሊ ናይታ ቤተ ክርስቲያን ኣድኪሙ ንዘመናት كتمارخ كم زجبرة كنفلت يقبعنا دحرها حوارياتسي بيت كريستيانسي أبزي دلي دوكترين تشميما بزح حصة تمرتي تقبلها بفلاي دما بزمن قسطنطينوس زبحال إذا سبزي مس نجاسة بيت كريستيان مس منجستي وي مس عالم تمارعيا زي كون منفس عالم ناوشتي أتيو كم تأماتيوس 13 أبلوقاس 13 تتصحيفو زلو نمنجس أملاخ بمنتاي كمسلاء إلغويتا بتا حارسب وسيدو أمدري زرعة أدري تمثل إذا أدري زيا بقولت أنا فراوت عباي كونت أبت أنا فراد ما عواف مسئين عرفايب رئينا ينفلت إن أدري كتكون جن منفس عالم زعتوا بيت كريستيان مش عالم الناتوا دادرت أب عالم زلو منفس ترى أينت تفلات النت جنون كوين كامر أي سلاز خونت ويتا بزمسيل والو تحتي له خير أما تيوس 13 ويابلوك 13 منقص أملاخ كبمنتاي كمسلائل سبيت وسيلة أب 3 ساتون حارج زلو وسطو ما يبحو تمثلي أب قالي صحفات حبيئة زلو وسطو يبل ما يبحو سي أملو مصحف قدس كابولي يخون كسا حدش ناي حاتيات ناي حاسوت تمرتي ناي قبزنا مسالي ينبر ناي صبوق مسالي خوينو قريبي فلت مبار بيت كريستيان سلائي زقامتا حيلا خدكم دما ببزح نجر زهندد كم زخونت كنفلت يقبعنا حلوة زدليا كم زخونت فلتي مبار تفكرني دي خايلون بيتروس ويتا يسوس أباقي عياب لعلو عياو تياب لعلو أباقي عيد محللو أولس دما نسب إفيسون نتوم مرحت بيت كريستيان أنا مسجلسكو زيت عيات تخلو نتنا باقي زخفافلو ضد حريقهم كسعبا زقبرو كتنسيهم تتنقو نرزخو من نتاب جزاء دومو زتريا محبر أملاخن كتقواسيو كتحلو ما حتنقكم الله خيلو أبقال تقو يا ما حتنقكم الله ليتن معلتن نعاهاتكم كم مهار كم زيب كركو نافلتكم حراين بقى بيت كريستيان بمسمر نايك زي أبير بحقي بمنفس نقالو حيزاخت كيد كل أخي تفضل ليكم تاريخ التلوت نساخم زخونت تفضل ليكم جغرافنا عالم التغيير نساخم زخونت تفضل ليكم نقرات كله ما انتقى كم زفتسم إذا زقرم حقق نقرأكم كله إنها تحقوسكي أما صحاب قدس مسارات كلن لعل كلن كل نجار مساعات تتحازه سلي آدم ما زفتسم كم زخانة
كرو خلنا قدام أي مثالنا إسرائيل كان أي مثالنا لما بيت كريستيان تفضلهم أجزابير نا أبراهام كيدان مساعته ولو نزبارخو خبارخهم نزرقمو خادما كرقمهم إيه أحزاب كلها مدر دما بزرقها كبارخ يميل انت نبرخت انت نمرقم كم تخون بيت كريستيان تفلطنو اذن فلت انت اخوينا نقالون منفسون حلينا نايت حق عند مسرة مخانا فليتنا انتاي كنكبر كم زقبقنا مس املاخ صبو مخرز لنا خنكون املاخ يدلينا مس እግዚአብሔር زي تسمامعت بمنفس قدوس زي تمرح نقالو زي تنبر محبر املاخ ابقى كنقسن كويتاتن اي كيلنيو ناملاخ كتوكل كا اي تخيلني مبار بزعبا اسرائيل اسكي خنزار بزعبا اسرائيل كاب ابراهام زرئي زمصو እግዚአብሔር دما خيدان زاتولو اب زفطرت 12 ابراهام مصوعو اب زفطرت 17 دما كيدان كاتولم كله نري اب زفطرت 15 بزعبا تماري مريت زورسوا بخيدان كم زهبومون تزاريبوا له معراف 12 معراف 15 معراف 17 زفطرت مبار ازيز بزي ناب كنعان كيدو مسورسه ابتا مدر دما قمت እግዚአብሔር مسغبرو بيت مقدس سريحو نعملاخ كبري انا نبره خلو بتي እግዚአብሔር ذهبو منقدي ስለዚህ ከደ እዚ ህዝብ እዚ ካብታ ዝነበራ ምድሪ ግዒዙ ንባቢሎን ንምርኮ መጥዩ ክህቦ ከሎ ንሪ እግዚአብሔር ኣብዚ እዋንዚ ኣምላኽ ሰማይ ጥራይ ኮይኑ ተሪፉ ነህምያ ክጽሉ ከሎ ወኣምላኽ ሰማይ ኢሉ ጸልዩ እግዚአብሔር ኣብ ምድሪ ዝውክሎ ስለዘይ ነበረ ናይ እግዚአብሔር መንፈስ ድማ ናብ ሰማይ ስለተጠቕለለ نعملاخ زوكلو منفس أبزي مدرزي أي نبر أبزكيل معرف تشعته أنت دارينا كبرك زي أبير كابتا بيت مقدس جيزو كتقلل كله إيو نهزكيل أريو زي أبير جن أنت جنا دحر 7 عامت كم زملسهم أب إرمياس 10 تشعتن كاب قطري 10 أنت حرم بيبنا أنا إذا حسب لكم حسب دحاني ما فت أمتان تسفان كهبكم سي حسب دحانبر حساب كفو أيكون بتاسعة تيا كمل سكومي نسخاتكم بملء لبخون كتصوعنيهم أنا دما كمل شلكم يلو بزاس عزيا زيابير معالتو قصيرو كمل لسهم كله دانيال أم عرفت شعته تزمن كم تفتسمه سأليو كمل سهم كله زيابير نبيات أتسيو منفسو لي أخو هاجين زكارياسن العلو أقدمو بإساياس انتايلو ومنيرو إذا نجار زخفتم كله أنا نتنجار إذا فتم كيروس زبهال زي فلت أن خنسو أقدم أنا زفلت قوة كتسيو بزي جبري بيتي كسرحيو ورك أمبرورن أتحيزو كسدكمي أنا إلوام شعو كل زجبر أملاخ ما ناي كله حيلتات زنبرك خلو سلطان كهوي بزقوان زي نخلهاتكم ورقي أشكيمو أتي تمارخ نبرد مليسو نابعدكم كمرسكم يلو كدم 150 عمد كدمي مركو بابلون إساياس تنبيو تنبيت أب إساياس معرف 45 ننببو أب تتقصتي زقرم قال ويتا تزاريب له أب إساياس 45 يبلا لهم قصري حدا كسع شوعات تزلو عند حرم بيكمو زقرم حقي أو ترحبو كم زيد مايل إرميا إساياس يقريتا معرف 45 إذا حق زي لو مفلتقو إذا انت دا فليتكم أبلع لخل سماين مدرن እግዚአብሔር بعرش سلطان كم زخون انت دا أمينكم مس እግዚአብሔር كوينكم أم مدرز أسركمو أب سماي أسركم زخون أم مدرز فتحكمو أب سماي فتحكم زخون ما أنت خطفلت إيه إذا زارب زلو كبرن السميخ إساياس
45 كابربعة جميرو እግዚአብሔር ዝሃቦ ተስፋታትን እስራኤል በሙሉውን ተንቢኩሞ ቀጻሊ ሐቂ አለዎ ግና አነ ፍልያ ቢለ ኣብ 45 ይዛረባለሁ ቁጥሪ 3 ታይሉ ብዛዕባ ቂሮስ ክዛረብ ከሎ አነ ብስምካ ጸዋዕኩኻ እግዚአብሔር አምላኽ እስራኤል ምዃነይ ምእንቲ ክትፈልጽ መዝገብ ጸልማትን ኣብ ስውር ተሓብአ ሃብትን ከበካየ ምእንቲ ያዕቆብ ባርያይን እስራኤል ሕሩየይ ኣብ ሓድሽ ኪዳንክ ምእንቲ እታ ብስመይ ተጸውዐት ቤተ ክርስቲያን እምበር ናይ ሓቂ ዓንድን መሰረትን ንሳይ እሞ እግዚአብሔር ዝኸብረላ ወኪል እግዚአብሔር ኣብ ምድሪ እሞ ሓለፈ ኩሉ ከም ጥንቀቐላ ንቤተ ክርስቲያኑ ንዓኻትኩም ዝትንኪ መርዓት ዓይኑ ከም ዝትንኪ ከም ዝበሎም ኣብ ዘዳግም 32 ኣብ መዝሙር ዳዊት 105-106 እዚ ቃል እዚ ተዛሪቡሎ እግዚአብሔር እሞ ኣብ ዘካርያስ እውን ነዚ ምዕራፍ 2 ደጊምዎ ኣሎ እሞ መርዓት ዓይኑ ኮይና ትረአ እንተደኣ ኮይናስ በኣ ዝገብሮ ኣሎ ብዙሕ ነገር እሞ ከምቲ ኣብ ኤፌሶን ሳልሳይ ምዕራፍ ቁጥሪ 10 በታ ማሕበሩ ገይሩ እቲ ብዙሕ ዝዓይነቱ ጥበቡ ነቶም ኣብ ሰማያት ዘለው ሕልቅነታትን ስልጣናትን ምእንቲ ከፍልጦም ይብል እሞ ቁጥሪ 3 ቁጥሪ 4 ዘንብቦ ዘለኹ ኣብ ኢሳያስ 45 ትካታተሉ ንደለኹ ከምዚ ይብል ምእንቲ ያዕቆብ ባርያይን እስራኤል ሕሩየይን ብስምካ ጸዋዕኩኻ ከይፈለጥካኒ እኳ ስም ክብረት ሃብኩኻ ምስ በለ ብድሕሪ ዘሎ ኣስተብህሉሉ እግዚአብሔር ኣነ ካልእ የልቦን ብጀካይ ኢሉ ኣምላኽ የልቦን ካብ ምብራቕ ፀሓይ ክሳዕ ምዕራባ ብጀካይ ካልእ ከም ዘየልቦ ምእንቲ ክፈልጡስ ከይፈለጥካኒ እኳ ኣዕጠቁኻ ኣነ እግዚአብሔር ደጋጊሞ ኣነ እግዚአብሔር ይብላል እዚ ናይ ፈኸራ ቋንቋ ምዃኑ ትፈልጡ ዶ ኣነ እግዚአብሔር ማለት ወላ ሓደ የለን ብጀካይ ማለት هراين بقى أنا እግዚአብሔር ካልእ እውን ከቶ የልቦን ምስ በለ ቁጥሪ 7 አሰብሁሉላ ብርሃን እገብር ጸልማት ከአ እፈጥር ደሃን እገብር ማዕድማ እፈጥር እዚ ሁሉ ዝገብር ኣነ እግዚአብሔር ከብረን ስሙ ይኹን እምበኣር ሰብን እግዚአብሔር በርቲዕዎ ይፈልጥ ሰይጣን እግዚአብሔር በርቲዕዎ ይፈልጥ ሕጊ እግዚአብሔር በርቲዕዎ ይፈልጥ አዋጅ እግዚአብሔር በርቲዕዎ ይፈልጥ እግዚአብሔር ኣብ ልዕሊ ኩሉ ምዃኑ እንተፈሊጥናሲ ብርሃን ጸኒሑ ጸልማት ክፈጥር ይጽጉሞ ድዩ ጸልማት ጸኒሑ ብርሃን ይኹን ክብል ይጽጉሞ ድዩ ደሃን ጸኒሑ መዓት ክፈጥር ይጽጉሞ ድዩ ታሪኽ እንተንቢብኩም ዜና ወሬ እንተ ተኸታቲልኩም ደሃን ጸንሓ ሃዲኤን ዝነብራ ሃዲኦም ኣብ መንበሮምን ኣብ ስልጣኖምን ዝጸንሑ ሰባት ሃንደበት ዘይተጸበይዎ ነገር አይገጥሞም እንዲ እምበኣር እግዚአብሔር ይብላሎ ብርሃን ገብር ኢሉ ጸልማት ከአፈጥር ይዝብል ዘሎ እቲ ቀደም ብርሃንን ጸልማትን ዝፈጠሩ ኣብ ዘፍጥረት ምዕራፍ 1 ንዑ ይኮነ ዝዛረብ ዘሎ እቲ ኹነታት ብርሃን ጸኒሑሲ ናብ ጸልማት ክቕይሮስ ይኽእል እየ እቲ ኹነታት ደሃን ጸኒሑሲ ናብ መዓት ክቕይሮስ ይኽእል እየ ይዝብል ዘሎ እምበኣር ትፈልጡ ዲኹም ቤተ ክርስቲያን ብትኽክል ከምቲ ኣምላኽ ዝደልያ እንድሕሪ ተመላሊሳ ታሪኽ ይልውጥ ምእንታ እግዚአብሔር ጂኦግራፍ ይልውጥ እግዚአብሔር ምእንታ ክብርን ስሙ ይኹን ኣቱም ሰባት ምስ እግዚአብሔር ምጥማዕ ናይ እግዚአብሔር ምዃንሲ ንእሽቶ ነገር ጌርኩም ትቆጽሩ እንተለኹምሲ ተጋጊኹም ኣለኹ
እግዚአብሔር ዓቢዩ እታንሱ በገዛእ ደሙ ዘጥራያ ማሕበር ድማ ወኪል እግዚአብሔር ኮይና ኣብ ምድሪ ንዕኡ ከተኸብር ኮላ እግዚአብሔር ንዕኡ ዘኽብሮ በዓ ክገብር ድሮ ፈጢርዋ ኣሎ ካብ ክርስቶስ ካብ መሰንገሊኡ ተጨንዲሓ ዝወፀት ከምቲ ሄዋን ካብ ኣዳም ድሕሪ ከቢድ ድቃስ ካብ መሰንገሊኡ ዝወፀት ቤተ ክርስቲያን ድማ ናይ ክርስቶስን ክርስቶስ ባዕሉን እያ እሞ እዚ እንተ ደኣ ፈሊጥና ክርስቶስ ማለት ቤተ ክርስቲያን ማለት ቤተ ክርስቲያን ማለት ክርስቶስ ማለት ከመይ ጌርካ ከምኡ ትብል ዝብል ሓታት እውን ይህሉ ይኸውን ጳውሎስ ነታ ማሕበር ኣብ ደማስቆ ዝነበረት ከሳጉጋ ክኸይድ ከሎ ሳውል ንምንታይ ትሰጎኒ ኢልዎ እምበር ንምንታይ ትሰጎም ኣይበለን እሞ ነታ ማሕበሩ ምስጓግ ምስዳድ ንክርስቶስ ምስዳድ ከም ዝኾነ ንፍለጥ ኣካል ክርስቶስ ወሲደዶ ኣካል ኣመንዝራ ክገብሮ ኢሉ ኣሎ እሞ እቲ ምሳና ዘሎ ብደሙ ዝተዓደገ ኣካላትና ናይ ክርስቶስ እዩ ክብሪ ንስሙ ይኹን ስለዚ እምበኣር በዚ ሓጢኣት እንገብረሉ ዝነበርና ናብ ጎይታ ቅድሚ ምምፃእና ርእስና ንኣምላኽ ቅድሚ ምግዛእና ንኣፅዋር ዓመፃ ንጥቀመሉ ከም ዝነበርና እግዚአብሔር ሕጂ በዛ ኣካላትና ኣፅዋር ፅድቂ ጌርና ንዕኡ እንተወፊናዮ ዘገርም ነገር ክገብር ፍቓድ ኣምላኽ እዩ ፍታዊ ኣምላኽ እዩ ክብሪ ንስሙ ይኹን እምበኣር እዚ ካብ ፈለጥና ናይቲ ሓቂ ዓንድን መሰረትን ቤት ኣምላኽ ንሳ ማሕበር ክርስቶስ ከም ዝኾነት ፈሊጥና ቃሉ ልዕሊ ኩሉ ጌርና ክንሕዝ ኣምላኽ ይደግፈና ታሪክ ሳላኣ ምእንታኣ በዓኣ ክፍፀም እግዚአብሔር ሰማይን ምድርን ኣብ ኢድ እዩ ነገስታት ኣብ ኢድ እዮም ስጋ ዝለበሰ ኩሉ ኣብ ኢድ እዩ ብድላዩ ክሰርሕ ዝኽእል ኣምላኽ እዩ ንፈርዖን እኳ ከምዚ ኢልዎ ኣሎ ሓይለይ ኣብ ኩሉ ምእንቲ ክፍለጥ ስመይ ከዓ ኣብ ኩሉ ምእንቲ ክውረ ነዚኤ ዘተንሳእኩኻ ኢልዎ እሞ ድላዩ ዝገብር ኣምላኽ ምዃኑ ፈሊጥና ኣብ ኣምላኽ ብርቱዕ እምነት ይሃልወና ኣብ ቃሉ ድማ ሓንቲ እኳ ኣይንወስኽ ኣይንነኪ ቃሉ መለክዕና ንግበር ኣብ ዘመን እዚ ንቃል ኣምላኽ ሸለል ዝበሃለሉ ዘሎ ዘመን ከም ድላይካ እትትርጉመሉ ዘሎ ዘመን ከምቲ ሙሴ ዝበሎ ናብ ቃሉ ሓንቲ ከይንውስኽ ሓንቲ እኳ ከይንንኪ ልዕሊ ኩሉ በዓል ስልጣን ቃል ኣምላኽ ከም ዝኾነ ጌርና ክርኢ ኣምላኽ ይደግፈና እምበኣር መብርሒ ናይ ማሕበር እግዚአብሔር ቃል ኣምላኽ እዩ ስልጣን ናይ ማሕበር እግዚአብሔር ከዓ ስሙ እዩ እሞ ቃሉን ስሙን ሒዝና በቲ ብክርስቶስ ኢየሱስ ዝረኸብናዮ ብደሙ ምድሓንና ዓቂብና ንእግዚአብሔር ክብሪ ክንነብር ኣምላኽ ይደግፈና ካልእ ከ ቤት መቅደስ ኣምላኽ ከም ዝኾነት ማሕበር እግዚአብሔር ከዓ ክንፈልጥ ይግባአና ቤት ኣምላኽ ማሕበር ኣምላኽ ኢልና ኢና እሞ መቅደስ ኣምላኽ ከም ዝኾነት ድማ ክንፈልጥ ጽቡቕ እዩ ቤት መቅደስ እግዚአብሔር ዝቅደሰላ ንሳ ድማ ንዕኡ መቅደስ እትኾኖ ከም ዝኾነት መቅደስ ህንፃ እሞ መሰረት ኣለዋ መንደቕ ኣለዋ ዓንዲ ኣለዋ መን ይመሰረታ መን እዮም ቶም መናደቓ መን እዮም ቶም ኣዕኑዳ እዚ ክንፈልጥ ይግባአና እዩ እምበኣር ናይ ቤተ ክርስቲያን መሰረት ጴጥሮስ ኣይኮነን ጳውሎስ ኣይኮነን ማርቆስ ኣይኮነን ገለ ናይ መራሕቲ ሃይማኖት ኣይኮነን ክርስቶስ ባዕሉ እዩ እዚ ቃል እዚ ኣብ ኤፌሶን ምዕራፍ 2 ምዕራፍ 4 ንረኽቦ መበገሲኡ ከዓ ኣብ ኢሳይያስ 28 እሞ ንዕኡ ኣነ እምኒ መሰረት እምኒ ኩርናዕ ክገብሮ ብኡ ዝኣምን ከዓ ኣይክሃድምን ኢሉ መሰረትና ኣብ ከውሒ ኣብ ትህያው ክርስቶስ እንተ ደኣ ኮይኑ ደጌታ ሲኦል ኣይሕይልዋን እዮም ንሞት ዘይተንበርካኽ ምእንቲ ክርስቶስ ግና ክሳዕ ሞት እምንቲ ኮይና ደው ትብል እያ ሞት ንቤተ ክርስቲያን ረብሓኣ እምበር መፍርያ ኣይኮነ ወሞት ኣበሎ ብልሓኻ ኣታ ሲኦልከ ኣበሎ ዓወትካ ክትብል ተኽእሎ ኣለዎ እግዚአብሔር ተመስገን ይኹን ምክንያቱ ኣብቲ ዝተንስአ ክርስቶስ
أبتن موس على كوحي مسرت أزجبرت سلزخون أب إفيزون كلا أي معرف كاب عصرته شدشته كسع عسران كلتن نحرم بيكمو أمني مسر أمن ما أزن كريستوس بدحريو من دق أخوينهم قبل عليهم التسرت نسهم حواريات النبيات زركوبنا الحقي تمرتي أو وانجيلات أمل أختات زلو إيو كابزو وطائي بيتا كريستيان من دق يبلا مسرتا كريستوس من دق دحري مسرت زلو من دق زي الرأي حواريات النبيات بدحريو أنا نسخاتكم من قبل عليهم نهنت كريستوس تزاربو وانجيلات حواريات تلاقيهم بمنفس قدوس زبر هو حقي نحنا دما أبز تسريتنا نهنت مالتي بمنفس حبيرنا نهنت انتاي كنكون محضر እግዚአብሔር كنكون كبرن اسم يخون كنقصلينا እግዚአብሔር يبارككم زود حنكم آمين